اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ جیڑھے درود شریف پڑھدے رہندے ہو، اچھی آواز نال، بلند آواز نال درود شریف پڑھو۔ اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد النبي الأمي وعلى آله وصحابه وسلم۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله، وعلى آلك وصحابك يا سيدي يا سيدي يا محمد رسول الله صلى الله عليه وسلم۔ آگاہ اپنی موت سے کوئی بشر نہیں، آگاہ اپنی موت سے کوئی بشر نہیں، سامان 100 برس کا پل کی خبر نہیں۔ نہایت ہی میرے واجب الاحترام میرے بزرگو دوستو، اڄ دی اے محفل ایصال ثواب، دعائے مغفرت، قل خوانی دی تیسرے دی ختم شریف دی محفل ہے، جس اماں مرحومہ مغفورہ واسطے اساں اور تساں سب لوگ جمع ہیں، جس مقصد واسطے آئے ہیں، اللہ تعالیٰ اس اماں مرحومہ مغفورہ دی بخشش و مغفرت فرماوے۔ آمین، آمین۔ جیڑھے تالا لائی ٻیٹھے ہو زبان کوں، او نہ ٻولو، جیڑھے تالا نہیں لائی ٻیٹھے ہو، اچی آواز نال آکھو آمین۔ آمین، آمین، آمین۔ نعت خواں پڑھدے رہ ڳئے۔ آمین۔ تساں خاموشی اختیار کیتی ہے۔ روزے رمضان شریف وچ ہوندے نا، روزے ایں موسم کوں نہیں۔ اچی آواز نال آکھ آمین۔ آمین، آمین۔ اللہ تعالیٰ مرحومہ مغفورہ دی بخشش و مغفرت فرماوے۔ اللہ تعالیٰ اوندے درجات کوں بلند فرماوے۔ آمین، آمین۔ اوندی قبر دے تمام منازل آسان فرماوے۔ آمین۔ مختصر حاضری ہے، 15 منٹ the time ہے۔ تہاݙے سامݨے قرآن مجید، فرقان حمید، لا ریب کتاب، لا شک کتاب، بے شک۔ آخری کتاب، او تلاوت قرآن پاک دے چند الفاظ تلاوت کیتے ہن، جیندے اندر تساں وی حافظ قرآن۔ سبحان اللہ، کیا بات۔ تہاکوں وی آندی ہے۔ ربنا اغفر لی، پڑھو، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ سبحان اللہ۔ اے اللہ، اے میرے رب، میری بخشش فرما، میرے والدین دی بخشش فرما، آمین۔ مومنین دی بخشش فرما، آمین۔ صالحین دی بخشش فرما۔ اے دعا منگݨ والا کون ہے؟ اے دعا منگݨ والا چودھری نہیں۔ میری طرف توجہ، دعا منگݨ والا چودھری نہیں، دعا منگݨ والا ملک نہیں، دعا منگݨ والا خان نہیں، دعا منگݨ والا اللہ دا خلیل دوست ابراہیم علیہ السلام ہے۔ اللہ تبارک و تعالیٰ کوں آپ دی اے دعا اتنی پسند آئی ہے، اللہ نے قرآن دے وچ حصہ بݨا ݙتے۔ سبحان اللہ، کیا بات ہے۔ سبحان اللہ۔ کیا بات ہے۔ مختصر حاضری ہے، ٹائم نہیں۔ اللہ تعالیٰ میری حاضری کوں قبول فرماوے۔ حضرات محترم، مرنا ہر کہیں ہے، مرنا نوجوان وی ہے، مرنا بزرگ وی ہے، مرنا بچے وی ہے۔ جیڑھا ایں دنیا دے وچ آئے، آخر موت دا ذائقہ چکھݨے۔ اڄ صبح تھئی ہے، تیݙی شام ہووݨی ہے، شام ہووݨی ہے، شام میݙی وی ہووݨی ہے، شام تیݙی وی ہووݨی ہے، شام نوجوان دی وی ہووݨی ہے۔ اوئے کجھ سوچ تاں سہی، اے مٹی اݙائی پھردیں، مٹی اݙائی پھردیں، اے مفت دی مٹی ہے، آخر مٹی تیݙے منہ تے آوݨی ہے۔ اڄ مٹی، توں زمین تے ٹردیں، مٹی تیݙے پاؤں دے وچوں اݙ کے اور مٹی اݙدی ہے، لوکاں دے منہ دے اتے پوندی ہے۔ ہک وقت ایسا وی آوݨے، ہک وقت ایسا وی آوݨے، جیڑھی مٹی، 1000 مݨ مٹی تیݙے منہ دے اتے آسی، اور او وقت وی آسی جیڑھا اپݨی طاقت دے نال مکھی وی نہ اݙا سڳسیں، جیڑھی اپݨی طاقت دے نال پاݨی وی نہ پی سڳسیں، او وقت وی آسی۔ حضرات محترم، جیڑھا میں واقعہ بیان کرݨے، حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ دی روایت ہے۔ میری طرف توجہ، میں تہاکوں دڑکے نہیں ݙیوݨے، میں کوئی تہاکوں سُر نہیں سݨاوݨی، میں اصلاحی بیان کرݨے، مختصر حاضری ہے۔ مدینہ طیبہ ہے، مدینہ شریف دی حاضری ہے۔ کیا پچھا حضرت سیدنا عمر بن خطاب کنوں، اے عمر، ٻاہر کیوں نہیں ویندے، تجارت کیوں نہیں کریندے؟ حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے جواب ݙتا، فرمایا، پچھݨ والیا پچھ، حضور دا فرمان ہے، میکوں اپݨے نبی دا فرمان یاد ہے۔ کیا فرمایا حضور نے؟ جیکوں مدینہ طیبہ دے وچ موت آندی ہے، اوکوں اللہ شہادت دا درجہ عطا فرمیندے۔ اوکوں شہادت دا درجہ عطا فرمیندے۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ، میری طرف توجہ۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن، حضور دا غلام ہے، بدری نوجوان ہے، جیندی 37 سال دی عمر ہے۔ کتنی؟ 30 تے 7، 37 سال دی عمر ہے۔ اے بدری نوجوان ہے، جیندا ناں حضرت سعد بن معاذ ہے، رضی اللہ تعالیٰ عنہ۔ اے او نوجوان ہے جو حضور دا غلام ہے، حضور دا عاشق ہے۔ بدر جنگ دے وچ آپ تشریف گھن ڳئے۔ آپ کوں تیر جو لڳے، اے ذی قعد دا پچھلا مہینہ جیڑھا گزرے، اے ذی قعد جیڑھا چلدا پئے، فرمایا ہیں ذی قعد دے مہینے دے اندر اوندی وفات تھئی ہے، نوجوان دی وفات تھئی ہے۔ اوئے جنازہ پڑھاوݨ والا اللہ دا نبی ہے، رحمت للعالمین نبی ہے۔ سبحان اللہ۔ اڄ کوئی کہیں دا کوئی جنازہ پڑھاوے، کوئی ملک کہیں دا جنازہ، خان صاحب، قاری صاحب پڑھاوے، کوئی پیر پڑھاوے۔ اے سبحان اللہ، حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ دا جنازہ حضور نے خود پڑھائے۔ بلکہ اعلان قاری صاحب، حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ کوں فرمایا، اے بلال، اڄ اعلان کر ݙیو، میرے غلام بدری نوجوان حضرت سعد دی وفات ہو چکی ہے، جیندا جنازہ میں خود رحمت للعالمین پڑھیساں۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن، ٹائم نہیں، اگر میں تفصیلاً بیان کریندا تاں ٹائم زیادہ لڳدے۔ فرمایا، جنازہ ہو ڳئے، جنازہ ہو ڳئے، حضور نے جنازہ پڑھائے، اور جنازے دے اندر امام بݨݨ والا رحمت للعالمین نبی ہے، مقتدی حضرت سیدنا ابوبکر صدیق ہے، مقتدی حضرت عمر بن خطاب ہے، مقتدی حضرت عثمان غنی ہے، مقتدی حضرت علی المرتضیٰ ہے، مقتدی بݨݨ والا حضرت بلال ہے۔ سبحان اللہ دی آواز نہیں آندی پئی۔ میں شہر دے وچ رہوݨ والا ہاں، جب تک عوام کوں نہ بلاواں، میکوں سکون نہیں آندا۔ اچھی آواز۔ حضرات محترم، مقتدی بݨݨ والے او حضرت سیدنا ابوبکر صدیق، حضور ایویں چلے نا، چارپائی اٹھی ہے، جنازہ چلے، حضور علیہ الصلوٰۃ والسلام نال چلن۔ کتھے جنازہ ڳئے؟ جنت البقیع دے وچ جنازہ ڳئے آپ دا، آپ دے غلام کوں دفن کیتا ڳئے۔ کس کوں؟ میری طرف توجہ۔ کیکوں؟ فرمایا، حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ کوں دفن کیتا ڳئے۔ حضور نے ترائے مٹھی دے اور مٹی دے مٹھ بھرین، فرمایا، قبر دے اتے سٹن۔ اوئے معلوم تھیا، ترائے مٹھ مٹی دے بھر کے قبر دے اتے سٹݨا میرے نبی دی سنت ہے۔ جیڑھے نبی دی سنت تے عمل کریندے نے، او دلہے، جیڑھے نہیں کریندے، بے شک نہ بلاؤ۔ حضرات محترم، حضرت معاذ دے قبر دے اتے حضور نے مٹی برابر کیتی ہے۔ صحابہ کرام دے اور صحابہ کرام موجود ہن۔ حضور ایویں ہتھ ٻنھ تے کھڑے ہو ڳئے اور سورۃ بقرہ شریف دا آخری رکوع تلاوت فرمائے۔ آخری رکوع تلاوت فرمائے۔ حضور نے چند دیر واسطے اللہ دی تسبیح و تہلیل کیتی ہے۔ اوئے اللہ دا ذکر کیتے، اللہ ساکوں وی ذکر کرݨ دی توفیق ݙیوے۔ اساں ایویں مٹی اڑائی ہے، اساں کوں اللہ نے زندگی ݙتی ہے۔ کݙاہیں رب کوں تاں یاد کر۔ اساں کݙاہیں یاد کیتے بھلا؟ ہیں؟ مرݨ دا ساکوں پتہ کائنی، آخر مرݨا تاں ہے نا۔ ہیں؟ موت ساکوں وی آوݨی ہے، موت عالم کوں وی آوݨی ہے، اوئے موت قاری کوں وی آوݨی ہے، موت محدث کوں وی آوݨی ہے، اوئے موت مفتی کوں قاری صاحب، میں پڑھدا پیا ہاں، حضرت عمر بن خطاب دا زمانہ ہے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ وقت دے بادشاہ ہن۔ توجہ ہے؟ وقت دے بادشاہ ہن، آپ تخت تے تشریف فرما ہن۔ آخری ڳالھ پیا کریناں، تخت تے تشریف فرما ہن اور بادشاہی تخت تے عمر بن خطاب، او خطاب صحابی رسول ہے، جیندا 25,000 مربع میل اوندی حکومت ہے۔ اڄ 4.5 کلے جو ہوون، ساݙا پٹکا نہیں ٻدھیا ویندا، ہیں؟ ساݙا پٹکا نہیں سنبھالیا ویندا، ساݙی چادر نہیں سنبھالی ویندی۔ اساں مچھاں کوں تاڑے تے چلدے ہیں۔ عمر بن خطاب او ہے، جیکوں مرݨ دا پتہ ہی کائنی۔ عمر بن خطاب دے سامݨے ہک اعرابی حاضر تھئے۔ توجہ ہے؟ عمر بن خطاب دے سامݨے ہک اعرابی حاضر تھئے۔ صبح صبح تے ذکر کیتے سی، اے عمر، آخر، توجہ، توجہ۔ کیا بات ہے۔ عمر، آخر موت۔ ٻولو، ٻولو، اڳلا لفظ تساں کیا ٻولو؟ آخر موت ہے۔ آخر موت ہے، مرݨے، عمر مرݨے، موت ہے۔ علماء کرام فرمیندن، صحابہ فرمیندن، اساں ݙٹھے عمر بن خطاب دے اکھاں دے وچوں آنسو جاری تھئے، ایسے آنسو جاری تھئے، اتنا پہلے روندا عمر کوں نہیں ݙٹھا، جس وقت، اس وقت عمر روندے۔ عمر بن خطاب نے اپݨے دربان کوں سݙے اور دربان کوں سݙ کے اعلان فرمائے، اے دربان، بیت المال دے وچوں اڄ دے بعد عمر دا حکم ہے، ایں اعرابی بابے کوں روزانہ بابا آسی، میں جس وقت تخت اتے ٻہساں اور میکوں آ تے آکھسی، آخر عمر کیا بات ہے، کیا بات ہے۔ عمر موت ہے، ایندی ڈیوٹی ہے، اور بیت المال دے وچوں میں عمر حکم پیا کریناں، ایکوں تنخواہ جاری کر ݙتی ونڄے، تنخواہ ݙتی ونڄے۔ او بابا آندا روزانہ عمر بن خطاب کوں آ کے صبح اعلان کریندا، عمر موت ہے، اور بابا تنخواہ گھندا ہا۔ بلکہ میں تاں کتاب دے وچ پڑھے، علماء لکھی ٻیٹھن، آپ نے جیڑھی مندری مبارک پائی ہوئی ہے۔ اساں کیڑھی مندری پاتی ہوئی ہے؟ اساں تاں سونے نال پیار کیتے نا، ہیں؟ عمر بن خطاب نے چاندی دی مندری پاتی ہے۔ ٹھیلے دے اتے کیا لکھوایا ہا؟ آخری سبق عمر نے کیا ݙتے؟ او توجہ، فرمایا عمر نے سبق ݙتے۔ عمر نے ٹھیلے دے اتے کیا لکھوائے؟ آخر عمر، ہائے ہائے۔ کیا بات۔ عمر، او موت ہے۔ عمر کوں موت ہے، ساکوں موت یاد ہی کائنی۔ اساں کیا کیتے؟ اساں تاں لوکاں دی عزت لٹے نا، ہیں؟ اساں تاں لوکاں دی عزت کوں ݙٹھے نا۔ اڄ اگر کہیں دی بیٹی دی عزت پیا لٹے نے، او تکر تیکوں موت نہ آسی، تب تکر تیکوں اپݨی بیٹی، اپݨی پوتی، اپݨی بھتیجی، اپݨی بیٹی دے نال او برائی نہ ݙیکھسے، او تکر تیکوں موت ہی کائنی آسی۔ ہیں؟ او عمر بن خطاب ہے، جیکوں موت یاد ہے، ساکوں موت، اساں موت کوں بھلے ودے مرݨے۔ اے مٹی تیݙے منہ تے آوݨی ہے، مٹی عالم دے منہ تے آوݨی ہے، کوئی سوچ تاں سہی۔ اے زندگی، اے زندگی پرائی زندگی ہے، ایویں مفت دی مٹی نہ اݙا۔ کجھ خیال کر، توجہ ہے۔ آخری ڳالھ، حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ، حضور نے ایویں مٹی برابر کیتی ہے اور صحابہ نے مٹی برابر کیتی ہے۔ چند منٹ واسطے حضور نے تسبیح و تہلیل کیتی ہے، تسبیح و تہلیل کیتی ہے۔ اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، واللہ اکبر، اللہ اکبر، وللہ الحمد، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، واللہ اکبر، اللہ اکبر، وللہ الحمد۔ اللہ دا نبی کھڑا پڑھدے، صحابہ کرام توجہ ہن۔ جس وقت حضور خاموش تھئن، صحابہ نے ہتھ جوڑ تے عرض کیتے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، پہلے اتنی طویل تسبیح پڑھی نہ ہاوے، پہلے ایسی تکبیر آکھی نہ ہاوے، اے عمل کدہیں اساں ایسا ݙٹھا نہیں۔ یا رسول اللہ، اڄ اے عمل مبارک کیتے وے، اے تہاݙے واسطے خاص ہے یا قیامت کی صبح تک خاص ہے؟ حضور نے فرمایا، ہاں ہاں، میݙے واسطے خاص نہیں۔ او میݙے یارو، او میݙے یارو، او صدیق اکبر، قیامت دی صبح تک میݙے امتیاں کوں فرما ݙیوائے۔ او قبر دے اتے ونڄائے، قبر دی مٹی برابر کرائے۔ سورۃ بقرہ دا آخری رکوع۔ تہلیل کرائے، اللہ دی تکبیر بلند کرائے۔ بلکہ علماء لکھی ٻیٹھن، قاری صاحب بھی پرسوں پئے فرمیندے ہن، فرمایا، اڄ کل تاں ساکوں جلدی ہوندی ہے نا، ہیں؟ ساکوں جلدی ہوندی ہے، پر مگر حضور دا فرمان سݨ، فرمایا کہ اتنی دیر قبر دفناوݨ دے بعد ٹھہر ونڄو، قبر دے اُتے فرمایا اٹھ ذبح کرو، اٹھ کوں تقسیم کرو، اوندا گوشت بݨاؤ، اوکوں برابر کرو، ہݙیاں گوشت برابر کرو، اوکوں ول تقسیم کرو، اتنی دیر ٹھہر ونڄو۔ ساکوں تاں اڄ جلدی ہوندی ہے۔ فرمایا حضور نے تسبیح و تہلیل جو کیتی ہے، صحابہ نے عرض کیتی ہے، اور حضور نے فرمایا، اے میرے صحابہ، اے میرے یار غلام کوں قبر محبت نال دبیندی پئی۔ اگر صحابی رسول ہووے، ہووے مدنی حضور دا غلام وی ہووے، اوکوں قبر تھوڑی جئی دباوے، اے نہ سوچے ہووے صحابی تے ول قبر دباوے۔ اوئے نہیں، نہیں، قبر دبیندی نہ پئی ہئی، قبر محبت دی نگاہ نال ایویں گھٹیندی پئی ہئی جیویں تیکوں ماں گھٹیندی ہے۔ ہیں؟ ٻچہ روندا پیا ہووے، ماں اپݨے سینے دے تلے ݙے کے اوکوں دبیندی ہے، جس وقت دبیندی ہے، سینے دا پیار ݙیندی ہے، ٻچہ روندا ہویا چپ کر ویندے۔ اور حضور نے ایویں فرمایا، میرے صحابہ، ایکوں قبر پئی دبیندی ہئی، اور قبر تھوڑی جئی، ایکوں محبت نال قبر تنگ پئی تھیندی ہئی۔ میں محمد نے تسبیح و تہلیل کیتی ہے، اللہ دا ذکر کیتے، میں اللہ نے اپݨے ذکر دے صدقے ایندی قبر کوں کشادہ کر ݙتے۔ ہݨ کیا ہے، قبر کتنی کشادہ تھی ڳئی ہے۔ اڳلا لفظ وی سݨاواں چا، توجہ ہے۔ اڳلا لفظ فرمایا، 15 منٹ، ٹھیک ہے، 1 منٹ رہ ڳئے۔ اڳلا لفظ فرمایا کہ حضور نے فرمایا کہ جس وقت میں تلاوت کیتی ہے، تسبیح و تہلیل کیتی ہے، اور فرمایا 70 گز اڳوں، 70 گز پچھوں، 70 گز بائیں، 70 گز بائیں، فرمایا 70، 70 گز اللہ نے قبر کوں کشادہ فرما ݙتے۔ کیا بات، کیا بات۔ جیڑھے ٻولیندے اچی آواز نال آکھ سبحان اللہ۔ اڄ نہ ٻولیسیں، کݙاں ٻولیسیں؟ پھٹے تے چپ نہیں کریندا، اتھے ٻولیندا۔ ہیں؟ اے نبی دے ذکر دے وچ نہ ٻولیسیں، ول کݙاں ٻولیسیں؟ حضرات محترم، 70، 70 گز اگر تسبیح و تہلیل کیتی ونڄے، اللہ مومن دی قبر کوں کشادہ کر ݙتا ونڄے، اللہ اوندی مومن دی قبر کوں کشادہ کر ݙیوے، تے ول تساں اساں کیا منگدے؟ ساݙے اتے فتوے لڳے، مولوی کھاوݨ دا ڈھنگ بݨائی ودے۔ ہیں؟ کتھوں کھاوݨ دا ڈھنگ ہے؟ اے اللہ دا نبی ہے، اللہ دے نبی نے عمل کیتے۔ اوئے مولویاں دی خدمت کریندے ہو تساں، مولوی دی خدمت نہیں کیتی، جیڑھا فرمان پیا سݨیندے، اللہ دے نبی دے فرمان دی عزت کیتی۔ اساں منت لئی ٻیٹھے ہیں، مولوی دی خدمت کیتی سی۔ اللہ تیݙی میݙی خدمت کوں قبول فرماوے۔ آمین۔ اور جیڑھے اماں مرحومہ مغفورہ دے ایصال ثواب واسطے کٹھے تھئے ہیں، اللہ تعالیٰ اماں دی بخشش و مغفرت فرمائے۔ آمین، آمین۔ بھلا آکھو چا آمین۔ آمین، آمین۔ پابندی کائنی، ہر چیز دے اتے پابندی ہے، آمین دے اتے اڄ پابندی کائنی۔ آکھ چا آمین۔ اللہ تعالیٰ انہاں دے درجات قبول فرمائے۔ آمین و مالک۔ آمین۔